نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت، وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار ودخل الجنة فقد فاز. دوستان و مشرانو، مرگ حق او سچ سیز دے، او پر انسان بانی پر زی روح سیز بانی بدا مرگ رازی. او چکر دے انسان ٹیم پرشنو، اذا جا اجلهم لا يستاخرون ساعتا ولا يستقدمون. بیا با انسان نے او قدم مخی گئے دیش و نبا یو قدم رستو گئے دیش، بس پاک پر ٹیم بانی بدا مرگ رازی. نبا یو ساعت رستو گئے دیش و نبا یو ساعت مخی گئے دیش. بس چکر دے انسان وقت پورا شو، بس باق ٹیم با ملک الموت انسان تا حضری کی، او دے انسان سر دا بکینی. او حدیث شریف کی رازی ہو تو بچی مبارک روح آد مبارک جسم نراوز و مبارک زی تلار شا، یا بر دا سی ہوئی، یا بر تو بچی خبیص روح دا خبیص جسم نراوز و خبیص زی تلار شا. بس دوستان و مشرانو، اللہ رب العزت ہوئی چی کامیاب انسان آگا دے چه غد جهنم ده وور نبش و جنت ده داخل شو. بس فقد فازا، تحقیق سره کامیاب انسان ها غده چه غد جهنم نبش و او جنت ده داخل شو. ده کامیاب ده جهنم ده عذابون نه، ده جهنم ده چغو ده سرو نه، ده جهنم ده وور نه، ده انسان بش و با اصل کی کامیاب انسان ها غده. بس ان سبا هم کامیاب انسان آگے تو ہوئی جی مثال لے چاہ سر دیر پیس ور سر ای، چاہ سر دیر مال ور سر ای، دولت ور سر ای، بغٹ او دوانی، انگوئی دا کامیاب دے. اللہ کامیاب چاہ تاویلے دے، اللہ کامیاب حق انسان تاویلے دے چی اللہ ہوئی جی دوور نبش شو جنت داخل شو، دا کامیاب انسان دے. وز دا جہنم نے دا بچکی دو دا پار اعمال لی، او جنت داخل دو دا پار اعمال کول لی چی اللہ رب العزت وعدی کر لی بدی بانی، او سنگی چی ویلی فقد فا و انما توفون اجورکم یوم القیام فمن زحزح عن النار و ادخل الجنہ فقد فاز. تحقیق سر دا کامی بانسان. بس اللہ بلزی کوئی من یتع اللہ و رسوله فقد فاز فوزا عظیما. بس چاہ بس اندگی کی دا اللہ حکامات دا محمد صلی اللہ علیہ وسلم طریقی رالی، نو اللہ یہ بتحقیق سر دا انسان کامیاب دے. بس کامیاب انسان حق دے چی بحقی کی دا اللہ احکامات و دا محمد صلی اللہ علیہ وسلم طریقی رالی، دا کامیاب انسان دے. بس انسان بس اندگی کی دا اللہ احکامات و دا محمد صلی اللہ علیہ وسلم طریقی نہیں، اللہ دا کامیاب نہ دے. بس و بل سی کہ اللہ رب جلدی کہنا من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا. بس انسان بس اندگی کی حق چیز ما دا ذکر نے اعراض کو، نو اللہ ویزا معیشت تنکم. بس ذکر مطلب دا چیزا اللہ دا احکامات و دا محمد صلی اللہ علیہ وسلم بطریقو بانی زندگی نتیرہ، ولا اللہ رب العزت ویزا بیدا معیشت چیزا دا بی تنکم، معیشت کی بی دن پریشانکم. بس دنیا بم پریشانی او آخرت کی بیدا ہمیشہ دا پار بی پریشانی دا. دوستان و مشران، دنیا زندگی دا مختصر زندگی دا، او یوسور زندگی دا، او دا یو نعمت دی اللہ انسان لور کر دے. انسان دا اللہ با حکامات و دا محمد صلی اللہ علیہ وسلم بطریقو زندگی تیر اکڑا، تو زندگی خواستن تیری گی، خواستن سار کی گی و ماخام کی گی، و انسان زندگی تیری گی. یو کال تیر شو، بل تیر شو، بل تیر شو، ما شمال ختم شی، نوجوانی، نوجوانی ختم شی، بڑاوال، اخیر مرگ دے. بس انسان دا اللہ با حکامات و دا محمد صلی اللہ علیہ وسلم سنت طریقو بانی زندگی تیر اکڑی، انسان با مرگ پٹین کی ہم کوشا لی، مرگ پٹین کی بہندہ دی استقبال کی گی، قبر کی بے ہم استقبال کی گی، میدان محشر کی بے ہم خوشحالی، اور تولے دا خوشحالی زیادہ جنت. بس انسان زندگی پا غفلت کی تیرہ کلا دا اللہ حکامات و دا محمد صلی اللہ علیہ وسلم بتا جو کوئی زندگی تیرہ نکلا، وہ دنیا کی بے ہم ناکامی پریشان ہوئی، مرگ پٹیم کی بے ہم پٹائی، قبر کی بے ہم پٹائی، اور تولے دا غٹ پٹائی زیادہ بے جہنم دے. دوستان و مشرانو، دے سو خبر بھی مارس کولی، اللہ رب العزت بری خبر دامل کو توفیق رکھ. و دنیا زندگی مختصر زندگی دا، اس کامیاب انسان آگا دے چی اگی اندھے پارا تیارے ہو کو، اللہ راضی کو، اللہ خوشحال کو، اللہ رب العزت و دی خبر و دامل کو.